اول مسجد کو بس زو خبر اداستو چھ بچے کوئی دیوانہ کہتا ہے کوئی پاگل سمجھتا ہے بے شک کوئی دیوانہ کہتا ہے کوئی پاگل سمجھتا ہے جو سمجھے تو یہ موتی ہے جو سمجھے تو یہ موتی ہے جو نہ سمجھے تو پانی ہے لیکن جو نہیں سمجھتے ان کو میں یہ پیغام دے رہا ہوں کہ سمجھ جاؤ سمجھ لو مسجد مسعود کو ایک پیج پہ خدا کی قسم ہمیں اپنے بنیادی حقوق بھی دو گے کسی زیادتی کو بھی مزید برداشت نہیں کریں گے مسجد حکومت دو ڈیرا مہربانی ڈیرا شکریہ ہمارے ساتھ مولانا سے آپ خبر ہوتا فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم غلش استفاد إن الله لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم صدق الله العظيم دمو انتهاء واجب الاحترام دے مسجد کو مشرون نوجوانوں نے اللہ رب العزت پخپل کلام سے فرمائی چکیم قوم دے خپل حالات پخپل بدال نکڑل زو دے یخ قوم حالات بدال نکو دے موریڑے دانن کیم واقعیا پیش شوئے دو دانن چکیم ظلم شوائے دائے دانن چکیم بربریت شوائے دائے دانن اوال ریج نہ دو چکلا دے پاکستان پالیسی دے مو دے تو پا وزیرستان بندے ولا گے دلا یغی ریج نہ دے مو دے تو ترسارے پا بمینا شا ورزی دے مو دے تو بچون پا بمینا شا ورزی دے مو دے تو بڑا گون پا بمینا شا ورزی دے مو دے تو مول مال مویشی پا بمینا شا ورزی میشتو سے صبر کوی صبر کوی صبر کوی او دے صبر ہاں یو حد بھی من بیا پا مسید کن بندے بھی آسانہا روغ للا پا کراچیشے چی کیم آسانہا پیشولا دمو رینے سوشل میڈیا ٹول کسستائی دیر خال کے تو پاتا بھی لیکن وہ دیر خال تو پاتا نہیں بھی دینا کی بولا شہید چکی مواقعی آپ پر شویے دو وہ سراب گوٹ سے تا دے کپڑے کاروبار شری کڑائے وہ دے چا کرزا واپے اخت اخبلا کرزا رسا والا شپیتلا کری پے وہ خستی وے چکالا وقت زیتا ورا سے دا دے خفیہ ادارے پسے وال کپڑے سے پولیس ور دریمی یغتی نہ دے پیسے سرارو چگاوی پنجرے تے شپش با رجے باد دای شہادت تر سے دلاوی لاش ور سرا پروت وی او دے دس سرا وی تے منچا ہ پروت وی او یہ ادا تے دا پولیس پ مقابلہ سے شہید شو وے دے دے پولیس پ مقابلہ سے مر شو وے دے جمہوری نے آغا نے کی بولا شہید چمیش تو سے پو فیس بک بندے کوتا جنوزارو رونا دو پ زور تبلیغی مرکز شو دے دا جنوزاوی زنور خبر نہ در تا کوا دے جذبات نہ چار ما و خلستائی دے صبر نہ چار و خلستائی چا صبر وکا اللہ رب العزت یہ خلق سرا دائی میش تو سو صبر کوی پ شہادت بندے کلا ہت سوک ماتم نہ کوی شہادت خو حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ ترسے دلائی دائی صحابہ شہید شوی دی تابعین شہید شوی دی تبا تابعین شہید شوی دی اچھوار تا یہ شہر چھ خون ظلم پر ظلم ہے بڑھتا ہے تو مٹ جاتا ہے خون پر خون ہے گرتا ہے تو جم جاتا ہے دغا وینو انشاءاللہ والعزیز انقلاب روالی دغا وینو انشاءاللہ والعزیز کوم مو یتی تکوی دغا وینو ان شاء الله والعزیز دمسید کوم خلاف چکیم بغاوت پرتا شوای دای پمل شه
دا بغاوت ختمه وی ان شاء الله العزیز ان شاء الله نن زیو عرض کو یو درخواست کو د خپل کوم نه تاسو پتا وی په بانی شه دا وړه وزیر احتجاجی جلوس استلای دی پڑی خان شه په 2 بجے بوند جلوس تای د غارنګ پېښور شه په کراچی شه جلوسینه دی احتجاج دی کمیش تو سے پٹھاک شے احتجاج نہ وکا جو کہدائی شی خال کیای چدا غا مسید پنا کی بولا بند خوشول دی چدا شی سوائی دائی حقیقت تا میش غم زدائی اول فرصت چا زدا درخواست کوا دے مسید کوم نا چا پدا کچارے شے بل چوک نرو درمی نا اٹا کو چار رو درمی نا پنجا پائی رو درمی احتجاجن چا چمرا گاڑی مسید رو وستل دی ٹولی وپو سے او ٹول مسید کچارے نا اوزستائی امیش تو سنن طول بزور بند کبھی احتجاجی چلو سکی پدوم دام ہوتا تو جنوزا کبھی پدوم دام بند ہو دائی دفن کبھی پانا ورست و مسید کم مشرون تا میش درخواست وکی علماء مشرون چے کم دیواتا سیاسی پلتے چے سمرہ دیواغتا چے یو گوٹ سارائی یو گوٹ سارائی و اسلام آباد تدریمی ویا در نہ کبھی پیرا منسٹر استفادہ مجبور کو یو مجراو انور نشی و استفادہ مجبورا والای دا مسید کم تاویاد آس پیسالا کول پا چار دو چا چو پرا راو انور پا نکاری بونده وی میجو احتجاج وی میجو درن وی روڈینو پڑی خان شا باند وی پا کرا چشو باند وی خوب پا سالا پا مشورا بونده نو دا چول مسید ندا درخواست آئی چا پا دا غی احتجاج شے احتجاجن کچارے نہ خپل گاڑی ہو وہ سے دفتری نہ ہا بان کے ٹول وہ زستائی چمیش تو سنن دا یا کامیاب احتجاجی مظاہرہ وکی او پیرا خلق تا او پیرا دنیو تا دا اووز ویر کی چمیش سر دا راز جوتا مزید نہ کی جوتا تا خود آئیو ریستا ہے چھے چھے مشاہدے دا زمین دے فلور دے ترا دے والد سا پزیم دائی خدای دا گلان نکو دایو انشاءاللہ مشترہ پدا جلوس شدسی نان پدا وینے پدا غام بندے کا چوک وڈو میسائل تا تام شو یا چوک وشنختی تا تام شو یا چوک وسکیم تا تام شو یا چوک و ملاقات تا تام شو پدا بیا گلانا کے پخلائی تلا قسم پلا تو دینے صدق چارے نو دو بوسا پدا شاکول وزی یو نا پتر کیوی چاپڑے نوائی یہ چو نارے بازی در تک ہو دراو انوار مردہ ذات سرا مجھے
ماشاء اللہ الحمد للہ ٹول ٹاکرو تعالیٰ ٹول مسی ٹولا بند شو دو میش مشرون میش ملکون الحمد للہ داس اتفاق داس اتحاد بہ میش ٹول مسیر شروع علی ڈیر زیوت خالتا ہے ڈیر زیوت عوامر و تعالیٰ دائی نہ دے مشرون کا مشتہ نہ دے کشرون کا مشتہ ٹول جوانون ٹول مشر کشر ٹول رو تعالیٰ دائی دے ٹاک بازور ٹول باندھ ہے وہ کچارے چکی ماما ٹولا کچارے بانس والا وہ ٹول دفترین پسے تالے والا گدلے داخت جاج دے نکیم مسعود شہید پہ براک شدائی او دے پولیس چکی میں روان وردائی دے کراچے وہ لائیں خلاف احتجاج کیجی امید دائی نن پہ ٹول ملک شے چھو برا گاڑ گاڑ شہرین دی پگی شہاں دگا کسم احتجاج روان دائی Yeah!
ماشاءاللہ ډیر زیات عوام ده ډیر زیات مسجد رو وتل دي یقینا دمر تا وکو د مسجد کوم نه والا کدا نن چې د کیم رو وتل دي الله دا داس په میش په ټول مسجد شګرات رو چکو شاسی میں منتا کو دارا
موٹر سائیکل نہ پتہ نا مقصد لائی سب خیر دے خدا بس تو بس رہتا تھا شہید شٹر ڈاؤن ہٹتال ہے ٹول شٹر بند کر ٹانگ تے ٹانگ چکیم چاپو نہ پتا وقت لچ دا گیم سی دے دا دا ٹانگ چوک تے مش دے دے پی کمپاؤنڈ نہ ٹانگ پورا چوک پورا ریلی دو تقریبا بس ذرا بو نہ خال کر وتا لے ٹول شٹر ڈاؤن ہٹا لے ٹول خال کو ٹھکانہ ٹول ار شے بند شول ویس ال ار مش چوک تے تقریبا رسیدین کی وا تو ٹیری نہ جلاو ہا کی جی او مل مشروع سے خبر ہا کو شروع کرو اور
آغاز
شیرتله دا جواد شیرتا درم چکا چیره په دې شوو د شګر نه اغا د سیس پولیس یو دفو راو ور چ شو دی اغا د کری په پول جو شو دی اغا په سوي را پاسه مت کړی دی اغا په سوي را کبای مت کړی دی زه خو دا شایو چې دا مسیر چې موږ راتلې دی تناکیب دی ویله د پورا تناکیب د شهادت د پورا ان شاء الله
د نکیل د شهادت مشنا عزلان ملان نشی د مسیح نیه قوم د مسیح نیه زمونه پا کراچه با پتور پاکستان شه کچره داگه حال ہوئی تلکی بشنی کرده دائی نردازه با یقین سه تیایا چه پاکستان مشنا تسکول نمونه پاکستان مشنا تان دائی و مشنا میرا بانی گئی پاکستان تا پیل گئی چه پاکستان ها د پاکستان خوش د پاکستان اداره دہ دہ مش مزید مف کو میڈیا دینا بغیر پل ہوا کرواشی مش پل شو دیکھ پل شو بیس چیکنگ دے مش شہید نور رہوں گئی دے یخ پہ یخ پہ استقبال شے شہادت پہ استقبال شے مسجد چے تم رہا گونوں دی تم رہا مشرون دی تم رہا لار مر ہم دی چنی خبر دن دا خبر کو وٹے میں پہن دا دن دا ورہ سائی دی اے وقت پر امین المدری میں چے چو پر امین پل شہید پل جنازانی بھی کریے پل ہم شہید کرائی نوی دمیل زخو پل مسجد سون دادای آیا چمیل نور بازور نبند کلی مشتا پچار دو چنن کوئی نکلے مکمل تلا بندی ہوئے کی ایک وقت پر تلا بندی ہوئے کی چھ سو پر آدی مش دیکھوں ہسو بنوی شوائی پر ہر محاس بندے کاب پر کراچی دائی کاب پر اسلام آباد دائی کاب پر پیش پشاور دائی کاب پر ٹھاک پر بڑی خان دائی موزیتان دائی بڑے خبریں اٹھے ہوئے ہیں اتنی بھی کچھ خبریں وہ کہہ گئے یہی کہ تو یہ ملک مداری ہے تب ہمیں تیرے شہیدی کہتا کہ ملک مدار سے ہوں تو بے شک ہے ملک مداری ہے دا خداری سے تکا کہ ہوں چھے مزا حال دائی دے مو اس جوت ہی کی زندگی دے سلائی دے پوسے سے پکیم حالا سلو لے کنایا دے مو میرے دے مو کوئی نہ اٹھا دے مو یہ تبیو مکلے اور پاکستان سے جلے میں اسلام آباد پنجابا کچھ نقشکار پر وزنستان نکلائی دائی اٹھلے سے کامرے مو کرنی وزیرستان یہ بازی خون کی بازی ہے یہ بازی تم ہی ہاروں گے ہر گھر سے لے کے نکلیں گے تم کتنے لے کے ماروں گے بتا باسا ملک کرامت کا بتا دو کرو چلاؤ جی نہ پلک ہو کے سارے جی چلاؤ ملک کرامت کا رحمت خان ادل پنجابی کا سنگیت کا معاوضہ میرا لیجیے
خبر چاہیے خبر چالو سینا مسجد مشکو ڈیرا لوئی جذبارو وڑی او زنن خپل اخری څنګه شخړا ولای دی ازه چورا قربانی و کښنه استای کښنه خړه کې زیاره کړم سترشنه دی وینه ای شوټ و خلې و خړاوی پیڅانا کښنه کښنه کیس کښنه پیڅا خړه قدر تا و وینځي کښنه ټول کښنه ټول کښنه کما سید وی کښنه ټول کښنه پیڅا خړه کا خبره اورو په کاروره و وروا یګه پر کښنه چې څو پر تو ته انصاف نه ویملاو دا خپل پیڅا خړه کا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر صدق الله العظيم دان جذبات کیم غم دای کیم درد داد مسیح قوم دیو قوم زون زوای قوم شوای دای مغام نمی قوم قوم غم دای و دے مسلمان مثال ها علماء صاحبان و نور دی دے مسلمان مثال ها لو جسم دای جسم شہر چپیوا گوتا بندے داد روشی کا کم جسم بے آرام ہے دموئی جب بنے نہ قرآن کے کیم آیا یسوس کو مقصد تلاوات کا والعصر ان الانسان لفی خسر اللہ تعالی اور نشتا چو پس زمانہ روند کا سام کاری تو اور مزدگار کا سام کاری چدا انسان پکا سرا چلا مگر آغا قال پکا سرا جن نہ چا ایمان ہو نہیں ہے وہ سرا اعمال صالحہ کا ہی دام پکا سرا جن نہ ہے
بلکی ما دازه قبر او شیل قدمه پلو او چه دای داری دی جدا بگا سران چه دای کبی آتا حق و یل کاور دا انسانا دی کا سار محفوظ دای او بل پلو منکی مصیبات آلا دی کرا فروشی بیادای ہو گئی چه مصابر دای برمات یو گئی آلا کرا فدا مکی بولا یک مونوان او داز دا نور دوانون سراب کرا چاہتے دیر ماسی دے سرا سرب شوائی تھا چھے دے سید پولیس امرکو اور اینجر امرکو بھی اور دوائی چھے دا دے پولیس کو کبرا جہارا اکشن ہوگی دیر کو دے گنا دے پورن اصل آئی دے کرا کی بولا چھے تو دی کونہ نہیں ہوا خدایا خبران ارتا کرو چھے دے تو اتفاق اتحاد میں انشاءاللہ اللہ کیم ظلم وشو یہ دگے وہ کمار نبی اوڑی یہ دگے وہ کمار پلا غلطی تسلیم آئی وہ انتیاز وہ حالت در ذرا کیجی خدا سنا چنن دے صرف جلوس وقت یا سی پہ غرائش ہے نا یہ دگے وہ برپور دارا جلوس دا مزمم دا احتجاج جاری نی چھو برا دیسی نا کما پلا غلطی تسلیم نوی او در جگی شید پیار جوی نوی چھتیا جیتے پاکی زالیا بھائی بہت بہت پلس پلس دائیں نہیں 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 سوائی دادی میرے سے
Thank you.
مقصد سے حالات سے خروب دے گا پورا راؤن دی وہ مسجد کو دیتا لیار ہوں ویر کرلا پچار دو چلیار ویر کو دیتا مقصد مشکلاتی بلا لیار چہرہ نشتا چہ دے لڑ شی سور دی Thank you.
برابر ٹھیک ٹھاک ہے خیر دے وقت ساتھ شدے سیدا کی دشا دو پیراش ہے وقت ری وہ مل دے بک چارہ شمع نظر ولی دل ہے ادھر وہ سب پگا بن مصروف ہو ور شے خال بلداست جو اس میں زڑپن کا بھی دل غور دو تین ہزار خال کے کسے دے گا وجہ نے من گواہ نہ نمبر 1 سسٹم خراب شے ٹھیک ٹھاک ہے برابر ہے وقت ساتھ شدے پیراش ہے دلتا شورے ہوگلش دراب دے زرائی سر شری ہمیش لے خدمت ماشدا نا تھینک یو زنان دیلا تا پتہ کس کیچ بندے اے تو سے پولا پاسے دے دا جانیے دا سپنجیریے دا توانون پو ساتھ سرا دا تو خان کے نا تے پغاوات اعلان کاو اے تو خان کے نا تے پغاوات اعلان کاو دوانا لو سینا اچھا ویستے اوار دا کیزی انسان پیکادور چیف جسٹس پنجاب
دادا پیپلز پارٹی سے رہتا لوگ لائی دا چھو کم لانت مخفہ لیڈرشیپ ہو گئی کم خبر ہے وقت اللہ پا آپ اللہ زبتہ خیران تحصیل پشکا ہو وہ ہاں ہی ادھا پارٹی کا کونتا ہاں ہی ادھا پارٹی کا کونتا پچھر دو چھے دے مسیر دو پخاتے دادا دو دے پچھے پخاتے یو شاہ بچہ خانوان چھو یو کے گے با مسجد کو ماں کا مشہر یہ کا نوجوان یہ کا اسٹوڈنٹ یہ کا ملو یہ کا طالب یہ کا تبلیغی یہ مسجد یہ نام دینا کی ماں دا پوز دے رشاوڑا پچھونے لوسینا دا دے سپین ماں سا کولینا دا دے دن دے پورا دے یہ دے سبب وگر زوا تخبر سفار پسی مہور انداز پر لے جاری ہو سوتا زبا آخر شہی ہوتا کیا کہ عراق پاکستان پر پورا سی مہور یادے ہیں دارے بندے لا نکی ہو یا لا نا تو ہی دنو چکے دا سے تو ہی بڑی اللہ نکی ہو تو ہی بڑی اللہ نکی ہو ممکن ہے یہ دنو چاری داشتی امودہ دفتائی پسند راشن چکا دا کو شاید میں سمجھتا ہوں کہ آج پھر ان کو ضرورت پڑی کہ یہ قوم پھر سے دہشت گردی پہ آ جائے. میں چیف جسٹس چیف آف دی آر اسٹاف اور سندھ حکومت سے مطالبہ کرتا ہوں کہ فی الفور سے روانور کے خلاف جوڈیشل کمیشن بنائے اور اس کو واقعی قرار سزا دی جائے, ورنہ یہ احتجاج جاری رہے گی اور اسی وقت تک جاری رہے گی جب تک محسود قوم کو انصاف نہیں ملے. دنن چکم دستخط کے احتجاج کی دغه احتجاج زمون پڑی خان کے ہم دے پخر کے ہم دے ملک نورو سو کے ہم احتجاج دے دا احتجاج دے دے چنن پرونا بلا ور زمان یو ډیر خپل نوجوان تعلیم یافتہ نوجوان روانور سوپر چے سی سپی اغما ورا یاد قتل کو اغلا شی واچو اثر پستولم کے خود چدا پولیس مقابلے کے شہید مر گڑے شو دا سے زمون د مسعود تقریبا زما حساب مطابق 354 نوجوان چاغا تعلیم یافتہ نوجوان وہ اغان پیسے یو 60 لاکھ 70 لاکھ پاکستان
سانډه خل دا سانډه د مرتضى بټو د قتل د وجه ناغه میډیم مخ چورځه مخ کې د بن سره امر راغله هغه وخت نه دغه دي خو چکر د پولیس وایي کې چې دغه کیږي آیا د کوم نو جوان به څه کوي د کوم نو جوان به په ځان پورې بم تړي او چې به د ځان وخه چګوي نو نن د کوم په جذباتو کې راغله دي دا غواړي چې د دې خلاف ته کچر تا کوي نو شه د کوم جذبات به دغه سي جاری وي او احتجاج به تر هغه وخت پورې کیږي پر من احتجاج چې تر څو دوته سزا ملاو شوی نه چارے نا ملے پتا نہ دو ہزار خال برابر صدر دا خبر
Oh,
سوشل میڈیا پر دریا سرا ذکر اچھے مسوکا آقا کلم دور دائی آقا پپرائی دائی آقا کئی دمار دائی آقا چھوڑ دائی وقت زمان سے آیا چھوڑ آقا چھوڑ آقا در دیر رو محروف اقبل امروز دائی روز دا ایو کلون سرا و بتا رو دا دبل سرا و بتا رو دینا کلون دا کلون دا وقت دان رو